كل شي حب بهالدنيا. اي وخصوصي اذا ايضا اي حال بلدوس برجلي وعلم فينا وتعليم، لا قديم ولا جديد المراسي، انا وايفان ويلي على احساسي. واي كنت وردة وريانة ومتونس بيك، رحت يا معبن الزلم الله يواريك. اللي يدور راحة وما يشكي همه، ياخذ وحدة صغيرة تقرب لأمه. ويلي بنت خاله احسن من بنت عمه، هذا قانون الوقت بين النسوان. الله حشتكم يا الكردي ليلي بحالي من نصاني. واي واي يس حشتكم يا ايفان ليلي بحالي من نصاني. واي واي حبيتك من كل قلبي ليلي تالي طلعتي خواني. واي واي هبالي يا شيخاني ليلي وقلبي بعده يحبك يا يا. شيء الله يفانو حيل. ها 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 بحضيني نامي نوم العوافي. هاي احلى واجمل تحيه من بيت رشمان، يعني بيت عمدو نادر برجس برجس نادر ناصر وبغيابه سالم بغيابه الحاضرين يابه من بيت رشمان بيت عمته، وهاي 50 يورو. بحضيني نامي نوم العوافي، بحضيني نامي نوم العوافي، بوست شفافك حرقن شفافي يا يما حرامي وقلبي طيب بدروس العشق مشيب، حرامي وقلبي طيب بدروس العشق مشيب، بوسه من كل حبيب تردني من حبل اعدامي، بوسه من عندك ايمان تردني من حبل اعدامي، حرامي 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 العاري صاير. يلا هولا شيخ بادر شيل بويا حي. حرامي وعالمستوى بجروح الحب الدواء، حرامي وعالمستوى يا إيفان انت الدواء، اتعب محكمة الهوى لا قاضي لا محامي، حرامي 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 عيوني صاير. يلا حيل شيل على الاعداء. يلا يلا يابا يلا حيل. ايرش كمباني اويلي صوت وصورة، محلى عزبك يا ايفان انت الاولى. كل كلام الاغني واتعب عليه، ما اقبل اي مطرب بالحفلة يغنيه. ويلي. الفلوس، احنا اللي علمنا الوادم تكسير الروس. ماكو ماكو حلويات. اياه اللي يجي عالم ينطيني دروس، احنا اللي علمنا الوادم تكسير الروس. يلا ايفانو شيل ايفانو يا زيادو. يلا شيل. يلا يا ناس ريشكه. اهي وجيناك بهاية واهلك وفاية، وجيناك بهاية واهلك وفاية، هم الحجاية وعلى موراية. ويا هيبة يا هيبة اهلا بيك اهلا، اهلا بيك اهلا. وش تامر وش لعلك عين، رجله ينطيك وجنبين، عيش وشوف بدنيانا، هي ترى حق خسرانة، من ديانة لديانه او فرحانة، والكل ومعيده، الكل ومعيده، الكل ومعيده. هي هاي يلا زياد، وينك زياد سريشكي، وينك يابا؟ تعال تعال خليه يسوي جو شوية، تعال شيل يابا، شيل العريس واخو العريس وجماعته. يلا ايفانو. يلا على الديسكو شيل. يلا ايفانو لك ايفانو شيل. تمام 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 تمام. Easy easy تمام تمام. اضرب. Easy easy تمام تمام. Vor der Tür stehen rund 1000 Bitch, es gibt kein Kuss auf die Hand. Nur Fotos plus Autogramm. Easy easy tamam tamam. Immer rufen die Kunden mich an und sie bringen mich um den Verstand. Heute schneit es 100 Gramm. No sıkıntı tamam tamam. Durch die Stadt im Ferrari mit Kackwaffen, Barbies von der 80. ويلا اسمع يابا، ايش طويل ايش طويل من اخو العريس اياد، كل حضور، بس اخوة العريس وجماعة العريس شو نايمين؟ تعالوا، العريس اول واحد يجي هنا، وجماعة العريس واللي يحب العريس. العريس زياد سريشكي يابا، تعال حبيبي، مطلوب حيا لو ميتا. الكل حضور، وبيت رشمان، وبيت رشمان، واني وانت ننزل يم العريس. تعال تعال ننزل يابا، اني ارقص العريس ما يخالف. العريس وجه العريس، والعريس يبقى العريس، والعريس الغالي العريس، وبس العريس، العريس، العريس. الشيخ نشوان بغيابه، الشيخ نشوان ابو علو، واحلى غسان، وشد يابه، واحمد سيبيا بغيابه، واحمد سيبيا بغيابه. يلا اي الف مبروك يا العريس والف الهانه، الف مبروك يا العريس والف الهانه، بهذا اليوم اللي يهيم يسوى سنة. ويلي اي ليش. السفر عسويد بس قل لي ليش بعد والله عيون سريشكا ما يحلى العين. انا زياد يا عالم وسمعوني، رش كمبانيا والله يصورني، انا وعريس وايفان يعزف له. يقول زياد ولاني شيخ وابن الشيخ جيودي كلهم مشايخ. هولا شيخ باكر هولا، لاني شيخ وابن الشيخ جدودي كلهم مشايخ. احلى زياد ابو على بغيابه الشيخ نشوان، وهاي من عند الفنان احمد حلمي الشيخ نشوان، الشيخ نشوان وكل هالرشمان يقولون او رشمان يسموني بسرشكا خلوني، برشمان يسموني بسرشكا خلوني، على غيابك يا نشوان، على غيابك يا نشوان، غسان السويدي وين ويلي ويلي. والله الشيخ بدر يلا ايفان شيل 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 اضرب ويلي. يلا اربعة اربعة. هلا هلا. هي هاي هي هاي شيل ايفانو اضرب اعدم. هاي هاي اخو العريس يقول اي كل الهلا بالغالي جاني زعلان، كل الهلا بالغالي جاني زعلان، محلى لعب العريس اللي اسمه يا ويلا نطفي الضوء خلي نساوي جو، يلا نطفي الضوء خلي نساوي جو، كردي كردي وشرد احكيلك على شايب ما هو بجيلك. كردي كردي وشرد احكيلك على العريس ما هو بجيلك. يا ولي ما نمدي ليلة الليل كله سهرانة، ويلي ويلي. اي جايب لك هدايا العريس يقول جايب لك هدايا يا ست الصبايا، جايب لك هدايا اسرع يا ست الصبايا، او جايب عزف ايفان وسمعك الحان، وجايب عازف ايفان وسمعك الحان. ويلي سيدي ام الشيخ عشاير وابوك يزيدي، جايب لك هدايا يا ست الصبايا، جايب لك هدايا او يا ست الصبايا، اللي ورني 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 اللي ورني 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 دلي. هاي احلى يعني. الف الف مبروك. اسمك اسمك قلبي اياد من نزهد، يعني نزهد العريس يابا، نزهد العريس من ابن خالته حسين لعيون كل الحاضرين. نزهد العريس ونزهد واياد شيل ويلي. يلا هفالي هفالي.